اے انور راٹھور اے ہے، ہاں؟ اے کیڑھا؟ تے او دیسی ہے۔ دیسی۔ دیسی ہے۔ انور راٹھور۔ اے سارا ایویں لائن ہی چاہنی ہن۔ باقی شانے۔ السلام علیکم مارکا، تساں ݙیکھدے پئے میرا یوٹیوب چینل تے بندہ ناچیز عید دی تیاری کریندا پیا ہے۔ عید پڑھ کے تے بعد تہاکوں سینمیٹک چیک کروینے ہیں کہ عید قربان کیڑھے طریقے نال اور کس کس انداز نال کیتی ویندی ہے۔ آؤ چلو ویڈیو شروع کریں۔ میں عید نماز پڑھ کے آیا تے پہلے پہلے میکوں اپݨا گوانڈھی ملدا پیا ہے، عید مبارک، ٹھیک ہے، بہت شکریہ۔ تے مسجد دا چندہ تھیا ہے، ہݨ وینا پیاں گھر، گھر تھوڑا جیہاں او آکھدے نہیں، کیا کچھ کر کے نا وت وینے ہیں اپݨی ڳاں کوں ہیں۔ اساں اپݨی حویلی چ پہنچے ہیں۔ میرے والاں دی کوئی سیٹنگ چینج ہے تے میں کپڑے چینج کر چھوڑے، جلدی جلدی قصائیاں والے روپ وچ آ ڳئے ہیں۔ تے ونڄ کے سینمیٹک چیک کروینے ہیں۔ کچھ سینمیٹک تہاکوں نہ ݙکھا سڳسوں کیونکہ یوٹیوب نے ساکوں منع کیتا ہوئے کہ انہاں دے اتے وائلیشن ہے۔ آؤ ݙیکھو۔ اساں اپݨے جانور کوں صاف ستھرا کر کے گوشت گٹکے دے وچ پا کے تے اپݨے گھر توں ویندے پئے تاں حویلی دے وچ کھلا ماحول ہے، اتے اتے بڑھیندے رہے ہیں کیونکہ اڄ موسم بھی بڑا وی آئی پی ہے۔ تے ہݨ گھر ونڄ کے تے اس کوں ولا گوشت کھنڈایا ویسی، ولا گوشت کوں ترتیب ݙتی ویسی، اللہ دے ناں دا نکلا ویسی، بھیڑیاں واسطے اسپیشل نکلا ویسی۔ تے نال نال انہاں غریب لوکاں دا جنہاں قربانی نہیں کر سکے، انہاں واسطے بھی، اپݨے واسطے بھی۔ تے تھوڑا بہت پہلے ݙے چھوڑا، اسے پکا بھی ہو، اسی ونڄ کے کھانے ہیں، تے اتھے سینمیٹک چیک کروینے ہیں۔ کیویں؟ کیویں نا؟ مارکا اساں گوشت ونڈا کے تے امباں دے باغ دے اتے ویندے پئے ہیں۔ لوکاں دی سین چیک کروے۔ ہک بہت سمجھ ڳئے۔ تے بوتل ہی ہݨ پیوݨ دے چکر وچ۔ لیکن اپݨی جیڑھی بوتل پی کے ہوندی ہے نا، اس دا مزہ ہی کچھ اور ہے۔ ہے نا؟ یار، کمال بندہ ہے یار۔ لیکن باقی میں بہت ہی آئے سارے۔ آ مارکا، اساں تاں پہنچ ڳئے ہیں کھاوݨ پیوݨ والی جاہ تے۔ اے کیڑھیاں کیڑھیاں ورائٹی ہن، ذرا تھوڑا سمجھ والے بندے ݙسا ݙیو، ساکوں تاں پتہ لڳدا نہیں۔ اونر کوں پتہ ہوسی، انعام 12 نمبر انور راٹھور تے لنڈڑا۔ یار، اے انور راٹھور دے بارے اگر کتھے ڳالھ آندی ہے نا، تاں میکوں اے سین کیوں یاد آندے، چار انعام بھی۔ امب دی نہیں، اے انور راٹھور نہیں تھی سڳدا۔ کیونکہ انور راٹھور دی جیڑھی ہک جاہ ہے نا، بڑی مشہور ترین ہے۔ اس دے حوالے نال تساں کوں ݙسا تے تہاݙے کول کیڑھیاں کیڑھیاں ورائٹیاں ہوندیاں ہن، او ݙسو۔ ساݙے کول انور راٹھور 12 نمبر ہے، موسمی ہے، لنگڑا ہے، سندھڑی ہے، سفید چونسا، کالا چونسا، دوسیری، مالدہ۔ واہ بھائی واہ، کیا بات ہے، ݙیکھنا سمجھ دی ڳالھ ہے، سڑایا۔ اچھا، اے انور راٹھور اے ہے، ہاں؟ اے کیڑھا؟ تے او دیسی ہے۔ دیسی۔ دیسی ہے۔ انور راٹھور اس دی کوئی خاص دیسی شاید دیسی ہوندی ہے ویسے بھی۔ اچھا، ویسے انور راٹھور دیاں تاں ٻہوں ساریاں ورائٹیاں ہوسن۔ 12 نمبر وچ ہے تے موسمی ہے۔ تہاݙے کول علاوہ ہٹ کے ڳالھ، اوور آل ݙسو کہ جیڑھی، یعنی کہ ٻہوں مہنگا ترین جیڑھا انور راٹھور ہوندا ہے۔ اوریجنل انور راٹھور ہے۔ او ساݙے کول ہے، لیکن اساں پٹ چھوڑے۔ بالکل۔ پٹ چھوڑا نے، نہیں تاں تہاݙے کول ڈیمانڈ ضرور کروں ہا۔ اوندی سائز وݙی ہوندی ہے، تربورا، او واقعی جیڑھے۔ باغ دے سین وی چیک کریسوں، تھوڑے شارٹ بݨیسوں ویڈیو۔ پہلے ریسٹ کر ڳئے۔ ریسٹ تاں ضروری ہے۔ پکھا چلدا ہی ہے کہ نا؟ پکھا چلدا، ہوا ݙیندا، بجلی ونڄے تاں ول کیا ݙیندا۔ اچھا، اے امب کٹی پیا ہے، اے بندہ ساݙے کیتے اسپیشل۔ اے کھا گھنوں ول جیڑھا نا سین چیک کرینے ہیں۔ ہن پرے تے انہوں اے وی۔ ہاں، الطاف۔ تھوڑے۔ ݙاڑھی والا نہیں، بابے والا ہے۔ انہاں کوں شرم لڳدا ہوسی نا، ݙاڑھی والا۔ حویلی دے اڳوں آندا ہوسی نا۔ چپ ہو یار، میکوں ویڈیو دے اتے کئی اے لاوݨے پوسن میوزک۔ تساں جیڑھی گفتگو شامل کیتی کھڑے وے نا۔ حیدر برا۔ کیڑھا؟ اے؟ اے پکا کھڑا، او اتے ہی کھڑا۔ نہیں، اڳے تے ہک کترا داݨا ودھاؤ۔ گڈولے ہن۔ آ، اتھاں ٻہہ گڈولے ہن کھڑے ہن۔ اچھا، اے حرامی تاں کھاندے رہے نہیں ہے۔ او میں تاں خان ہی بلاسی بننے ہیں، مرا تے کاشا۔ گرمی تے مردے ہیں نا، بدھی جو کھا تاں ہیٹ ݙیندے نا۔ اے سین مزے دا کھڑا ہے۔ اورے، اورے۔ اکٹھے کھڑے نے۔ ہاں۔ اے سین مزے دے رکھ۔ اے سارا ہی میں لین ہی چاہنی ہوں۔ باقی شان خدا کو نہیں ہے، تک ویڈیو بݨاوݨ آویں، لیکن او پٹیج ڳیا یار، نظام پمپ والے بعد۔ ٹھیک تے کھڑے۔ پکا کیا؟ اے کھڑے جے۔ وچ کھڑے۔ وچ کھڑا ݙکھیندا نہیں جو متاں بھئی۔ انوں میں ݙٹھا ہے۔ اتے انوں ݙٹھا۔ اے کیڑھا؟